السلام علیکم، تساں ݙیہدے ٻیٹھے ہو میرا یوٹیوب چینل اپݨا وسیب تے میں ہاں عبدالغفار تہاݙا دوست۔ تے اڄ ویڈیو شروع کرݨ پئے ہاسے کہ اڄ سارے سامݨے ہی ݙور لڳی ودی ہے۔ مشین۔ کیا ہونی ہے؟ مشین۔ کیمرہ مین، مشین۔ مشین لڳی ودی ہے کیونکہ میکوں اڄ ساہ چڑھا کھڑے۔ ہݨ جے اساں بھڄدے بھڄدے ہک تہاݙے واسطے بڑی بڑی ویڈیو گھن آئے، کیونکہ ہݨ اساں آیا نے پئے تے ایݙے سامݨے لڳی کھڑی ہے مشین، جس وجہ توں یعنی کہ میکوں ساہ چڑھیا ودے، فرینڈ میرا دوست ودے کٹھے، تے آؤ تے سب کرنے ویڈیو شروع۔ ہک منٹ، ہک منٹ، ویڈیو۔ اوئے۔ اچھا بھراؤ، ایݙے سامݨے ݙیہدے پئے ہو، اتھاں ہی یعنی کہ تھی ڳئی ہے، اتھاں ہی سارے کپ ڳئے تے ادھر مشین ݙیکھو، اے کپیندی پئی ہے۔ آؤ بھراؤ، تہاکوں ݙکھاؤں۔ اچھا جی، اے ݙیکھ سامݨے تھیندی پئی ہے کݨ، اے ساری کپیندی پئی ہے چاول۔ اے ݙیکھے میرا دوست ودے، جیڑھا کہ ہݨ میرے ہݨ دوران میرا کیمرہ مین بݨیا پئے۔ تے سامݨے ہݨ ݙیکھو کپیندی پئی ہے کہ اے شام the time ہے، اے ہمارے سارے بزرگ ہی ݙیکھو، اے نماز پڑھدے پئے ہن۔ اللہ تعالیٰ انہاں دی نمازاں کوں رنگ لاوے۔ سارے بھی پڑھسو چا، آمین۔ مشین کوں ایݙے ولاواں ݙے بعد ویڈیو بݨیندے ہیں۔ اچھا جی، ݙیکھو، اے سارے سامݨے ݙیکھن، ݙٹھے نے، ݙیہدے پئے وے، لائٹ ہݨ ٻالی ودی ہے کیونکہ رات تھی ڳئی ہے۔ چاچا جلدی گھن آ، نماز پڑھݨی ہے، اساں ہی نماز پڑھوں۔ اے چاچا جی تاں ساری نماز پڑھدے پئے۔ اے ݙیکھو سارے میرے چھوٹے جے، میں چھوٹا جیہا ہݨ تقریباً پڑھدا میں چوتھی پڑھدا میں، اے میرے استاد نے، اے میکوں چوتھے چ پڑھیندے ہن۔ اچھا جی، زیادہ ٹائم ویسٹ نہیں کرنا، اساں تہاکوں ویڈیو ݙکھاؤں، یعنی کہ جیڑھے واسطے اساں بݨائے۔ آئے ویلے لیٹ نہ مارو چاچا۔ ݙٹھے نے اڳوں منہ، ݙٹھے نے ایندا منہ۔ اے اگر پورا بندہ گھن چھوڑے، اگر ایندا وس وچ ہووے تاں، لیکن انسان انسان دے کم ہوندے، ایکوں چلاوݨ والا انسان ہے، جتنی وی وݙی ہووے، انسان دا مقابلہ نہیں کر سڳدی۔ اے سارا کنٹرول سارا انسان دے وچ ہے۔ اے ولا ݙٹھے نا، اے ولا واپس کر کے ولا ویندی پئی، اے جھمبا مریندی ہے۔ ہک منٹ۔ جو میرا یار آوݨا ہے، اے او تھیا ٻیٹھے، بور تھیا کھڑے ہے، تے مطلب فون کال آنی کھڑی۔ اوئے خیال ہے چاچا لتڑیں دی۔ اچھا جی، اے ویندی پئی ہے۔ اچھا جی، اے